او خدا کوں ہک ݙینہہ خیال آیا۔ میں اپݨی وحدت دا حال ݙیکھاں۔ خدا کوں ہک ݙینہہ خیال آیا، میں اپݨی وحدت دا حال ݙیکھاں۔ میں کیݙا سوہݨا میں خود تاں ݙیکھاں، تے ݙیکھاں کہیں شے دے نال ݙیکھاں۔ ایہو جیہاں کوئی بݨاواں شیشہ، میں اپݨا حسن و جمال ݙیکھاں۔ میں اپݨی وحدت تے اپݨی قدرت، کرم عطا تے جلال ݙیکھاں۔ صفات دے نقش نین ݙیکھاں، عمل کریندے صفات ݙیکھاں۔ میں اوندے وچ کل دا کل ݙسیجاں، میں اپݨی صورت ذات ݙیکھاں۔ کرم دے اندر میں سوہݨا لڳداں، یا میکوں اپݨا جلال چھکدے۔ کرم دے اندر میں سوہݨا لڳداں، یا میکوں اپݨا جلال چھکدے، یا میݙا پیکر اتے سراپا صفت دی اجرک دے نال چھکدے، یا کبریائی دی پاک چادر دے نال میکوں جمال چھکدے، الوہیت دی دراز قامت تے طرۂ لا یزال چھکدے۔ میں اپݨا آئینہ آپ جوڑاں، چمک ݙیواں اپݨا نور بھر تے، میں اپݨی نوک پلک سنواراں، نت اپݨے شیشے تے دید کر تے۔ میں اپݨی عظمت اتے جلالت دا نور چا ذات توں نتاراں، میں اپݨی عظمت جلالت دا نور چا ذات توں نتاراں، تے ول لطافت دے نال اپݨیاں تمام صفتاں کوں وچ پنگھاراں، پڄال کے اپݨا نور واجب کرم دیاں ہیلاں دے نال ٹھاراں، وت اپݨی وحدت دے جلویاں کوں شعاعیں وانگوں چا وچ اتاراں۔ جݙاں اے شیشہ تیار تھیسی، چا اپݨی خلوت دے وچ سجیساں، میں اوندے وچ اپݨے آپ کوں ݙیکھساں تے ٻہہ اپݨا دل ولیساں۔ تے انما امرہ دے لوری چا کارخانے عمل ݙکھایا، تے انما امرہ دے نوری چا کارخانے عمل ݙکھایا، تے ذات توں عظمت و جلالت دے نور حق تے نکھار آیا، پڄال کے نور ذات واجب ارادہ شیئا سیتی ملایا، شعاعیں صیقل کیتا جا اونکوں تاں کھل کے شیشہ او جگمگایا۔ اوں ذات واجب نے اوندے وچ اپݨے عکس کوں دلنواز ݙٹھا، جبیں اتے تاج کبریائی تے طرۂ امتیاز ݙٹھا۔ کرم دا پا کے لباس وچ اوندے اپݨی رحمت دا روپ ݙٹھس، کرم دا پا کے لباس وچ اوندے اپݨی رحمت دا روپ ݙٹھس۔ الوہیت دی سجا کے پوشاک اپݨی قدرت دا روپ ݙٹھس، سجا کے چہرے اتے جلالت ول اپݨی عظمت دا روپ ݙٹھس۔ صمد جو ہا بے نیاز تھی کے ول اپݨی وحدت دا روپ ݙٹھس۔ تمام صفتاں دے موتیاں دا مرصع ول تاج پا کے ݙٹھس، تے خود کوں ہر زاویے تے ݙٹھس، تے خال و خد کوں نجھا کے ݙٹھس۔ اے سوچیس جو ایں آئینے وچ میݙا سراپا تاں کل سما ڳئے۔ اے سوچیس جو ایں آئینے وچ میݙا سراپا تاں کل سما ڳئے، تے میݙے کل جلوے ایندے وچ ہن، اے ذات میݙی دے راز پا ڳئے۔ اے ہو بہو میݙے بھلوے ݙیندے، اے عین قدرت محبت دے رنگ چا ڳئے۔ کوں بݨایم تاں اپݨی خاطر تے ہݨ اے خود میݙے پیش آ ڳئے۔ اے حمد کر کے بݨے محمد تے میکوں محمود چا بݨا۔ اے ایسا بݨیے تے ڈھک کے بݨیے، بݨݨ سیتی میݙا دل چرایس۔ ایݙا دلکش تے دلربا ہے جو میݙے دل دی اݙیک بݨ ڳئے۔ ایݙا دلکش تے دلربا ہے جو میݙے دل دی اݙیک بݨ ڳئے۔ بݨا کے اینکوں میں سرسری طور تے ہا ڄاتا جو ٹھیک بݨ ڳئے۔ ولا ݙٹھم غور نال اینکوں، امید کولوں ودھیک بݨ ڳئے۔ پکا کے ݙٹھم، نجھا کے ݙٹھم، اے وحدہ لا شریک بݨ ڳئے۔ اے ٹھیک ہے۔ نور واحد احد سݙاوݨ ایکوں جگاندے، جے ایندی وحدت کوں قائم رکھدا تاں میݙی وحدت تے حرف آندے۔ خیال کیتس جو کیوں نہ ایندے حسین پیکر چا ݙو بݨاواں۔ خیال کیتس جو کیوں نہ ایندے حسین پیکر چا ݙو بݨاواں۔ ݙوہاں دے وچ اپݨا عکس ݙیکھاں تے اپݨی خلوت دا دل ولاواں۔ میں ہک دے وچ ݙیکھاں اپݨی عظمت تے ناں محمد ایندا رکھاواں، تے ٻئے دے وچ ݙیکھ اپݨی قدرت دا روپ جلویاں دا لطف چاواں۔ او میݙی قدرت دا ہووے مظہر تے اوکوں شان جلی چا ݙیواں، کیوں جو میں وی علی تے اعلیٰ، میں نام اوکوں علی چا ݙیواں۔ جݙاں وی کوئی میݙیاں قدرتاں دے خلاف اپݨی زبان اٹھاوے، جݙاں وی کوئی میݙیاں قدرتاں دے خلاف اپݨی زبان اٹھاوے، اے میݙی قدرت دا بݨ کے مظہر، اے جملہ کم میݙے کر ݙکھاوے۔ میں کیویں رازق رزق ݙینداں، اگر کہیں کوں سمجھ نہ آوے، میکوں بچاوݨ کیتے انگلی ہلا کے خود رزق کھڑ ونڈاوے۔ اگر کہیں کوں سمجھ نہ آوے، ہک خدا ہر جگہ تے کیویں، 40 جاہیں اݙا کے دعوت ݙساوے، موجود ہے او ایویں۔ جے میݙی خلاقیت کہیں دے دماغ دے وچ اگر نہ آوے، جے میݙی خلاقیت کہیں دے دماغ دے وچ اگر نہ آوے، بغیر کہیں شے دے اے وی مخلوق خلق دنیا کوں کر ݙکھاوے۔ میں کیویں زندہ کریساں جڳ کوں، جے عقل کہیں دی سمجھ نہ پاوے۔ اپݨے پیراں دی مار ٹھوکر ہزاراں مردے کھڑا جیواوے۔ جو میکوں ݙیکھݨ دی ضد کریسن، میں اپݨی مشکل ای حل کریساں۔ ہے ایندا جلوہ وی میݙا جلوہ، خدا بݨا کے ایکوں پٹھیساں۔ نبی ولی جن و انس وچوں جݙاں وی کوئی میکوں جتھ سݙیسی، نبی ولی جن و انس وچوں جݙاں وی کوئی میکوں جتھ سݙیسی۔ حیاتی ہووس ہے کرتا دھرتا، اے ہر دی امداد ونڄ کریسی۔ اے کل نبیاں دا بھاڳوند اے، میݙیاں اڳوہیاں اے کل تریسی۔ اے جیوے ٻانہہ ٻیل ہوسی میݙا، تے میݙی وحدت وی اے بچیسی۔ میں ایندے دشمن کوں چھوڑنا نہیں، توڑے میݙا تابعدار ہوسی۔ میں اپݨے منکر کوں ݙیساں جنت، جیڑھا ایندا غمگسار ہوسی۔ علی ولی رب دا آئینہ ہے تے ذات حق دی پھریند اے ہے۔ علی ولی رب دا آئینہ ہے تے ذات حق دی پھریند اے ہے۔ نور قدرت محیط دریا، اوندا تموج وحید اے ہے۔ ݙیندا خالق ہے، سݨدا خالق، ݙکھیندے ہے، سݨیندے ہے، شفاعتاں دی منوت ہے، سفارشاں دی منیندے ہے۔ دعا کریندے ہمیشہ جعفر جو ٻچڑیاں دے شہر ٻدھیجس، حسن دے چن دی حیاتی ہووس، ݙکھاں دا بدلہ ہݨے گھنیجس۔